पाते हैं सब पाने वाले, चमक तुझसे पाते हैं सब पाने वाले। आमिर भी चमका दे चमकाने वाले, आमिर भी चमका दे चमकाने वाले। जिंदा है वल्ला तो जिंदा है वल्ला तो जिंदा है वल्ला तो जिंदा है वल्ला। मेरे चश्मे आलम से छुप जाने वाले, मेरे चश्मे आलम से छुप जाने वाले, चमक तुझसे पाते हैं सब पाने वाले। मेरा दिल भी चमका दे चमकाने वाले। रास्ता नहीं देख कर अबरे रहमत बरसता नहीं, देख कर अबरे रहमत बदू पर भी बरसा दे बरसाने वाले, बदू पर भी बरसा दे बरसाने वाले। चमक तुझसे पाते हैं सब पाने वाले, मेरा दिल भी चमका दे चमकाने वाले। وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته لكل أول من الأولين كطبيب. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون
والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم وصل عليه اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات حاجات الدين والدنيا والآخرة وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك وتبلغنا بها قصر الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير إنك على كل شيء قدير وما ذلك على الله بعزيز بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين یا الہ العالمین جلدی کلمات طیبات پڑھ کر لکھ کر میری ملت میں ختم حاضر شریف آ گیا یا الہ العالمین جو کچھ بھی تعام انسلام پیش کیا گیا یا الہ العالمین تو علیم بذات صدور سب کا ثواب تیری بارگاہ میں آج زانتاً پیش کرتے ہیں قبول المنظور فرما یا الہ العالمین انسان ہونے کے ناطے سے اگر ہم سے کوئی غلطی کوتاہی کوئی دکھلاوا ہوا تو حضور علیہ الصلوۃ والسلام کے وسیلہ جلیلہ کے صدقے معافی فرما کر درجۂ قبولیت عطا فرما یا الہ العالمین تیری بارگاہ میں پیش کرنے کے بعد حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ تعالی علیہ وسلم کی بارگاہ میں ہدیۃً تحفۃً نذرانۃً عاجزانۃً پیش کرتے ہیں قبول المنظور یا الہ العالمین 1,24,000 کا پیش انبیاء کرام علیہ السلام کے دعا کو پیش کرتے ہیں قبول فرما حضور علیہ الصلوۃ والسلام کے والدین کریمین آل اولاد ازواج مطہرات بیٹے بیٹیاں صحابہ صحابیات شہدائے بدر شہدائے احد شہدائے کربلا امام زادیہ پانچن پاک سب کے دعا کو پیش کرتے ہیں قبول المنظور فرما یا الہ العالمین بالخصوص محبوب سبحانی کتب ربانی پیر نبی روشن ضمیر غوث اعظم دستگیر رضی اللہ تعالیٰ عنہ پیر مقدسہ کو پیش کرتے ہیں قبول فرما امام ربانی حضرت مجدد ثانی خواجہ باقی خواجہ معین الدین چشتی میرے داتا بالخصوص خالقان فیض پوشی سب کے دعا کو پیش کرتے ہیں قبول المنظور یا الہ العالمین پیر مرشد الراشد پیر مقدسہ کو پیش کرتے ہیں قبول المنظور فرما یا اللہ پاک نے اولیاء کاملین کا وسیلہ بالخصوص چودھری محمد مرزا صاحب مرحوم کی روح پیش کرتے ہیں قبول المنظور فرما یا اللہ پاک ان کی قبر کی ساری منازل آسان فرما ان کی قبر کو حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے نور سے روشن و منور فرما یا اللہ پاک ان کی قبر پر حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی رحمت والی چادر کا سایہ عطا فرما قبر سے حشر تک ساری منازل آسان فرما یا اللہ پاک الواحدین کو صبر جمیل عطا فرما اس کے بدلے ان کو اجر عظیم عطا فرما یا اللہ پاک حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی نوازوں کا صدقہ ہمارے اٹھے ہوئے ہاتھ پھیلی ہوئی جوڑیاں رحمتوں سے بھر دے
من کی روشنی عطا فرما دے، وقت کی بہاریں عطا فرما دے، یا اللہ ہر قلت، ہر ذلت، ہر رسوائی سے رہائی عطا فرما دے، اپنے پیارے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے در کی گدائی عطا فرما دے، یا اللہ پاک بالخصوص فلسطین کے مسلمانوں پر اپنا خصوصی فضل و کرم عطا فرما، جو شہید ہو چکے یا اللہ پاک ان کے درجات کو مزید بلند و بالا عطا فرما، جو زندہ ہے یا اللہ پاک ان کی غیبی مدد عطا فرما، یا اللہ پاک مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ کے کٹے ہوئے سر کا واسطہ، یا اللہ پاک مرحوم کی قبر کی ساری منزلیں آسان فرما، یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے، کربلا رد شہید کربلا کے واسطے، اللہم نور قلوبنا بالقرآن وزین اخلاقنا بالقرآن ونجینا من النار بالقرآن وادخلنا فی الجنة بالقرآن، صلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ سیدنا محمد وآلہ واصحابہ اجمعین، ارحمنا یا رب العالمین۔